ناکو رحمت نہ پیداک ہے۔ واجہ رحمت، تو اے وشے ڈڈے؟ او، چطور ہے تو؟ شکر الحمدللہ۔ وشے؟ طبیعت چونی تئی؟ شکر الحمدللہ، وش۔ اللہ ترا وش بکنا۔ تو کجا روگا ہے؟ ما چو ترا نہ چو مچکدگے نیمگا پادی جئیں۔ ہاں۔ رانچ نشتگاں لوگا۔ ترا نہ پادی جئیں او کائیں پدا۔ تو شر شر وشے؟ شکر اللہ۔ چوک عالم مردم پارٹی درو وشے؟ درو رحمت جان وشن، درو اللہ وشن۔ ترا وش بکا۔ ما ون مچکدگا چہ پیداک ہما کو بوتگے، ہاں؟ ہاں۔ آو، شر۔ تو دگہ عالم بدے۔ شکر اللہ، وش و خیر سلامتی، اللہ ترا وش سلامت بکا۔ آمین۔ تو بارے ما نفرو کے متی نیمگا دیم the. تو بارے چتو کو منا پدا تو حال احوال نہ کو۔ واجہ رحمت، تئی نفر اتکاں۔ ہاں۔ تئی کلو منا سر بوتاں۔ ہاں۔ نو منی چک ء دانائی۔ ہاں۔ چک تی کجا ہیں زانا؟ من چک شتا کنٹانی کارا۔ او۔ کنٹانی نو بندیں۔ بندیں، او۔ باندا پیداکیں۔ او۔ من ناکو رحمت گپی تی دستا دیں۔ او انشاءاللہ۔ او جست بکن کہتے مشورہ بکنے گڑا من پدا حال احوال بکن۔ انشاءاللہ۔ حال من بدے گڑا۔ انشاءاللہ۔ دگہ تو شر شر وشے، شکر طبیعت اللہ۔ وشے۔ اللہ شکر الحمدللہ۔ اللہ وش و خیر بکن۔ ہاں۔ گڑا دگہ سرام بھی چوشی ہے، انچے مچکدگے نیمگا، ہاں۔ ترام بھی۔ اشان بل، اشان۔ رحمت، اشان بل۔ ای انچو تئی چائیں۔ آو۔ آہاں گڑا من تو پدا حال احوال کنے گڑا، آو۔ بس اے زر تو بشتے نا۔ بل، بل، بل۔ ما تنتا گپ تی دستا نہ داتا۔ آ تئی، آ گپ نہ۔ ای انچو تئی چاہاں۔ شر، شر، اللہ تعالی آ، گڑا من تو پدا گپ رپ جنے گڑا۔ شر، انشاءاللہ۔ شر، شر۔ سلامت بات۔ آرگس، آرگس۔ ہاں؟ یا، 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 آرگس، یا، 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 یا۔ شے جنگا ہے۔ منا تو سر را، مدن آریا سر را۔ تو بچا، تو شیطان ہے۔ تو شے کنت کنے۔ ناکو مجھے نہ گوشتا۔ ہاں۔ تو کجا روگا تو گار بے۔ منا سر را۔ انا ایشاں نگوشتا چو، تو نیش کتا۔ ہاں۔ تو نیش کتا، ترا بادی نداتا۔ من تو سر رے۔ انا، انا گوشتگی تو کر رے، کر رے۔ تو نگوشتگی کہ سر رے۔ من نگوشت تر رے، من بس تر رے، من چوش سرا کپتا۔ آو، آو، تو برو، تو برو، تو برو، تو برو۔ برے، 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 تو کجا روگا ہے؟ من روگا مچکدگا۔ برے، برے، مچکدگا۔ ابا تو انو نشتگے مرے گدے حالا گری کائیں۔ من چو دیر مکان تو زانے تی برات پیداکیں میداد کنٹانیا چی درتکا نزدیکا رستا ہو۔ من دمانا کائیں۔ دیر مکا قربان جلدی بیا۔ سلام علیکم ابا۔ ڈڈے مچو وشے ڈڈے۔ شکر ابا تو جوڑے ڈڈے۔ شکر اللہ احسان وشے۔ دگہ وش خیر ہے۔ شکر سفر وش بوتا۔ شکر ابا وشے۔ مچو کنٹانی حالاں بدے۔ ابا کنٹانی ہمشن ٹیلگاں بو، غریب کارانے اعلان۔ او منچو غریبانی دست دپارو اشاں وش نبی۔ ابا من گو ہچ کرم کائیں لوگاں دونی، بل بہتا نہ کو گو۔ اللہ شکریں، وسیم وام ادا بوتاں۔ منچو ترا جستے بکیں۔ بگوش ابا جان، وتی جستا بکن۔ گپ اشیں کہ دپا چو جام محمد اتکگاں مئے لوگا۔ چیا ابا کہری اتکگاں؟ ہو، اے رحمت ء گواجار اشاں آرتا پہ سمو ء واسطہ۔ تو چی گوشے؟ من ناکو رحمت ء بزوری پہ سمو ء واسطہ؟ اے پیریں ناکو رحمت پہ منی کسانیں گوہر سمو ء واسطہ آوری آورتا؟ ایشی ہوش شر شتا۔ من چو چیا ہوشی شتا؟ ناکو رحمت چہ کیا ہرابتریں؟ ناکو رحمت کسا چہ ہرابتر نہ، بلے کماشے۔ اے پیریں و منی گوہر تنتا 14 سال پورا نہ۔ من چو بلی 14 سال پورا نہ، بلے سمو ء سجہیں تمنا پورا کن۔ ہرچ طلب ایکا من چکے طلب و پورا بانا۔ ہچ چیزے کمی یہ محسوس نہ بی۔ ابا، ما ایشی حقا نیاں کہ ای پیری نہ ای گونڈوا تو دیے۔ من چو من ترا چے لائق تراں، من تی پتا من کہ گپے جنگاں گڑا منی گپا بزور۔ ابا، تو منی قبلہ ئے، بلے ہی ہبرا تئی ما ہچبر نزوریں۔ منا وتی گوہار پہ رحمتا شات نبی۔ اور رحمتا ما ہچبر پہ سانگا نزوریں۔ بس گپ ہلاس۔ چکا منگا ہچ ہوش مان نے۔ گوشی تشی مان نے جذباتی، ہر چبر جذباتی نبی نا۔ اے جنی چکے، لوگا دارگی چیزی نئے۔ ترا ما چتو بسمجھائینی میداد۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ وشے؟ شکر وشے۔ اڈے۔ دگہ وشے؟ شکر وشے۔ چی لوجگا تے؟ ما وتیگی گپ آتے، تو وشے؟ تو وشے؟ الحمدللہ وشے۔ ما کتا لوجگا تے؟ من گوں چکا گپا اتاں۔ من گوں چکا گپا اتاں۔ چی چوپگا تے؟ اللہ اکبر۔ شنو کے سمجھانی، من گیش وتی چکے پریشانی نا۔ ہاں؟ من گیش چکے پریشانی نا، تو اتکے من سرا کپتے۔ چی سرا کپتا؟ تی جند منی سرا کپ۔ ما سرا نہ کپتگا، ما تو پریشان، پریشان لبا جگہ ہے۔ ترا چون آئیے چا ما ورے، ترماسا چا ما ورے۔ ہاں؟ ترماسا چا ما ورے۔ مہمان اشتا کو لوٹ کیا؟ کئی سیری؟ ترا کتاب بجناتے۔ مخشی یہ چا ما ورے، تئی منوی پیری کجا لوٹ کیا رو؟ ہاں، چا ما، چا ورے؟ تو پر تو۔ ہاں، من نہ وراں۔ من لاپ صحیح نہیں، چا نہ وراں، میدہ ہے۔ شر، شر، مور۔ منی سر مینا ورے۔ ہاں؟ منی سر مغزاں ورے۔ تئی پاگا برا۔ ترا کتاب بجناتے تو چونی شومی کر رہی بوتے میں سرا پاگا تے کجا بے برا واجہ؟ منی پاگا مبر، مشی تو وش و خیرے۔ پیر ہے نا، پیر نیا۔ اللہ۔ کجا پیر ہے؟ کجا؟ ترا اللہ بجنا، تو گپ سرپد نہ بے، تو برو تی علاج بکن گوشانی۔ ہاں، ہاں، علاج لوٹی، ہاں، علاج لوٹی۔ واج رحمت ہمیں گوشا علاج کا، واج رحمت۔ شاری میں علاج کرے، ننی کا ہیٹ نشوری۔ واجہ رحمت تی علاج اکا، تو کرے برو، لوگے برو، بگو منی علاج بکن۔ من بیر نیا، گوش کارا کم کم کی ڈاپاں۔ آتکے؟ ما او۔ گڑا سبارگا بیاری؟ سبارگا میاری ابا، نا کم کی صبر کن، دوانو کی ما تشکیا تچک بینو، گڑا رندا ورے۔ شہرے۔ آو۔ یا اللہ۔ ادا ایرے شب بلے لگت مدے کہ میٹھی لگی۔ ہمیشی سمول، ما ہبر آورتا تئی پت کرا، گڑا تو چی گوشے؟ من چی بگوشاں؟ ہرچی ابا و لالا بگوشاں۔ بچا ابا و لالا ہاں یلہ دے۔ ما ترا گرگ آیاں، ما تئی گوما سور کنگا، ما ترا جست کئیں۔ تو چی گوشے؟ تو وش ئے؟ ما سک وشاں۔ ترا چی منا شتری نرسی؟ قربانا، تو بگوش تئی تمنا چیاں؟ تو چی لوٹے؟ ما ہچ نہ لوٹاں، ہرچی ترا پما شات بی۔ تو یبرے وتی لنٹاں سرین، تو بچار پہ تو ما چی کناں؟ تو چی کنے؟ ما؟ ما پہ تو؟ ما بسم اللہ، ترا چون بو؟ ہاں؟ ما کپتاں۔ یا۔ ما واب اتاں۔ تو واب چونی؟ ما واب کپتاں دمان کی۔ وشے چو؟ ما وشا برابر، ما ادا زن تاتے لمبو کایتاں۔ ہاں۔ او۔ چیا واسطہ تو کپتے باری؟ ما وابی گندگا اتاں، منی وابی۔ ما زانی تو ہمیں دپ چے واب تو کو گوٹ گپتا گا پتا اندے۔ ما ہمیشہ وابی گندگا اتاں، باری باری نو کھایا، دپ چے باری کھایا۔ تو سیر اندر دے بکپے، یہ تے یاد ٹوکو ٹوکو۔ تو وہ پیری مرتی۔ درد ہوتا۔ پدا۔ پدا، پدا۔ درد نہ ہے۔ انہاں کو دست تشکے درد ہوتا۔ تو درد تو بے کہ تو وہ ختم مرتی پدا، پدا۔ بیا دا بنے، للوٹی، واپس۔ شار تپی ہونا ہے۔ نہ، نہ، من ہچ نہ۔ ہاں۔ او، من تو تتا دن مارا وقت کتا۔ ہاں۔ او۔ ہاں، شر بنے۔ بل ما آپی کاری بنے۔ آپی بیارو، چائے پٹی من بدے۔ شر بنے۔ ورگ نہ ورن دل نہ کشی بنے۔ تو شی کنے، تو شی، تو شی۔ بس، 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 مکن۔ دپو، بیا ادا۔ تو پیر بے، بلے میر نہ بے۔ آ چوڑے پیر بے، شمے ہوشا اللہ با۔ گپ چی آخر؟ گپ چی؟ ہاں۔ من پت کماشی مردی۔ ہاں۔ ترا گونی آڈلی جامو کو تو کائک پہ سموے ہبرے آرگا۔ اے رحمت ہنچو پیری شے گوشت گردگ نبی۔ ہاں۔ تو پرچہ شی ہبر آورتو من پت کرا؟ من چو، منی گپا گوشدار، ما وا قاصدی ہاں، قاصدے سر برگی نہیں۔ ترا گڑا گپی جنگی و رحمت جندا گو گپ بجا۔ رحمت جند بے، ما رحمت جند پاداں پروشی۔ گڑا شر رے، ما وا قاصدی ہاں، یکی قاصدی راہ دا وا روتی، اے گپا ما۔ دبو مرچیگا بعد ایوڑی قاصدی نخنے۔ او برو، جامکا بگوش۔ میاں دادا گوشتا منی دپا نہ کپے۔ جامکا وزانے بلے ما تئی لوگے دپا اونی۔ من دبو ترا ہوں کار نیستی، اڑے کلاو کس دیا ترا دبو کار نہیں، من ترا حال دیا گایا۔ بس او شر، نا۔ شر، شر، شر۔ منچو تو منی گوت شوشتا؟ ہاں، ابا شوشتگا تاپا بلے وشک نیا۔ شر منچو، شر۔ لا داد، کجی تئی مال؟ تو بنند، جان محمد بیا بنند۔ شما من نندگی نہ کتا۔ تو بنند۔ تئی مال کجی؟ جان محمد ترا ہیری، نہ تو جوڑی کنے، نہ سلامی دیے، نہ تو منی عزتا کنگا، تو جذباتی ہے، ہیری سرد بو۔ شما من سلامی نہ کتا۔ گپے جن چی، ما اچ سرپد نہ۔ تئی مالا جوس کا گپ چی؟ جان محمد، ما چی کتا زانا؟ شما چتو ہچ نہ کتا کہ میاں دادا منا دنیا ء ہبر ء حال داتگاں؟ جان محمد، میاں دادا ترا کجا ہبر ء حال داتا؟ میاں دادا دپ پچ دیتا، دپ پچ کرا کوکاری کتا کہ شما اتکگے منی لوگا کہ ہبر آورتا۔ ما و قاصد بوتگی، قاصد ء بند و بوجی پن نبی۔ شما وت زانے، رحمت ء زورے شر، اگاں نزورے شر، منا گوں آئی ء واسطہ ہچ نی، بلے منی نام ء مگرے گوں۔ کہ منا ٹمبک رمبکی وش نہ بی۔ جان محمد، میداد کسانینی، آئی سر پر نہ بیتیں، آئی نیمگا چہ من چہ تو معافی لوٹیں، منا معاف بکن، من یہ پتاں، منا معاف بکن۔ میدادا بگوش، من دپ پچ نہ تو گرے و دمکی دیے۔ من جان محمداں، من شمارا چی کمتریں مردمی ہم نہ آں۔ آ روچی اگہ دپ پچ جاگہ من ببوتیناں، مئے نظارہ دگہ یکیا بچارتیں۔ ناکو، لالا کیت ایں، ابا سمجھارینتی تو جذباتی مبو۔ اے وڑیا مردم جذباتی بی منچو، وسرا مردما ہبر و حالی بدیے۔ جان محمد، میداد کیت ایں، من گپے جنانے گوں، اگاں منی چکیا کنت ایں، دگہ پری تئی ناما نگی۔ ہاو، بایدی منی ناما مگرے۔ من و قاصدی بوتگاں، تو ہم زانے کہ من قاصدی بوتگاں۔ منی گناہ میار چی؟ صحیح ہے جان محمد۔ چاریں گڑا من شتاں، وتی چکا منی حالاں بدے، کلاں بدے، ہاں۔ بس بگو صحیح۔ جان محمد اتکا۔ بس صحیح، شر، چاریں گڑا۔ انشاءاللہ تئی ناما نگی۔ چاریں۔ شر، شر۔ رحمت۔ ہاں، بیا، دپس بیا۔ تو سورے جان گرے، سورے جان گرے، من تر نگو منا۔ اشن لوگا راہ مدے میاں داد تنی۔ چی بوتا زانا؟ آ تو میاں دادا منا ما تارے تا کمو کہ منی ہڈاں بپروشی۔ کہ تو پرچا رحمت ہبر آرتا؟ میاں دادا؟ آؤ۔ پریشان مبو، ترا ہچ نہ کن میاں داد۔ میاں داد بازار انچو نہیں۔ تو تو ما پریشان مبی، منا لٹی گینی مان نہیں۔ ترا ہچ نہ کن، ترا ہچ نہ کن۔ تو ہمے گپ پریشان ہے، چمودا تچانے اتکے کہ ترا کشتگی، ترا کس نہ کشی۔ تو منی نہ پرے، تو رحمت نہ پرے، ترا کس ہچ نہ کن۔ چو تو ہچ نہ کن، کمو کہ منا بجا چمی درارتگا، ما و بگائی زو ہچی نہ گو۔ شر کتا۔ آباد بکت منی گوٹی گے۔ شر کتا ہچ نہ گوشتا، انگا ہچ مہ گوشت۔ تو بچار گڑا من دیما چی کئی۔ تو روے، ہاں۔ بازار روے، احسان پہ من راہ دے، بگو ترا رحمتا لوٹتا بیا، گڑا من بمل گو بگو۔ رحمت نو احسان تو چی کنے، نو احسان اڈ کا پروشائنے، ما و بچتا۔ احسان اڈا ما نہ پروشائنی۔ ہاں۔ روگن کے سیدھا لانکوکا در نیے، چوٹ کنگے ما زانی۔ دپاچ۔ آؤ۔ آؤ تو راہ دے پما۔ تو بچا ما چی کئی۔ ما احسان راہ دے۔ راہ دے آؤ۔ بگو ترا واجہ رحمتا لوٹتا۔ راہ دے۔ گڑا ما روگا۔ برو ہچ پریشان مبو۔ کس ترا ہچ نہ کا، ہچ پریشان مبو۔ شر، شر۔ آؤ، ما میدان۔ چمودا اتکا کہ منا جتگی۔